خبر شامل کرنا سے دوڑ میں سنسلامہ ٹی وی جی نمائندے امید علی پامر جی رپورٹ موجب ٹاؤن کمیٹی دوڑ میں خلل رہے کدی غریب مسکین بے پچ مانن لا رت جی عطیے جی کیمپ لگائی وئی جن جو پی پی تعلقہ دوڑ جی اگوان ٹاؤن کمیٹی دوڑ جی کاؤنسلر حاجی ابرار حسین گورچانی کیمپ جو عطیو دنو تھیلسمیا جے غریب معصوم بارن جے لائے رت جو عطیو دئی انسانیت بچانے جو ثبوت دنو ڈاکٹر سید حبیب محمد شاہ کے پی پی اگوان حاجی ابرار گورچانی کیمپ جو دورو کیا سو کا متھے رت عطیو دیندڑ کندڑ تے مانتا سرٹیفکیٹ پڑھ دینا ویا جے میں تاون پیپلز پارٹی سٹی صدر ظفر علی زرداری مرید امن بھٹو شوبان علی آرائی کیا شہر دوڑ جو نوجوان ان سماجی کم میں رت جو عطیو پڑھ دینا ودی گبڑ لا دسنا بدھنا رہو سن سلامت